گلزار دوست کہ چہ کیچ ءَ چہ درتہ، پیدل ءَ دیم پہ کوئٹہ ءَ رہادگ انت۔ مرچی ءَ پنجگور ءِ دمگ، تحصیل گوارگو ءِ علاقہ فتح علی ءَ سر بوتگ کہ مزنیں کچے ءَ مخلوق آرا وش اتک کرتگ ءُ آئی ہمراہداری ءَ کنگ ءَ انت۔ مئے اولی لوٹ، ہر چیز کہ بلوچ بندیگاں، بیگواہاں، آہانی آجوئی انت۔ دومی لوٹ منشیات انت کہ آ مئے شہر ءُ دمگاں ڈیلیبریٹلی شنگ کنگ بوتا، جان بوجھ کے کہ مئے نوجوان نسل تباہ بہ بیتیں، منشیات ءِ مکمل کٹینگ انت۔ سیمی لوٹ مئے کہ ایف سی مئے شہر ءُ میتگ ءُ دیاتانی توکا نشتا، مئے شہر ءُ میتگ ءُ دیات ءُ اسکول ءُ مسجد ءُ اسپتال اشاں خالی بکنتیں، در بیتیں۔ مئے منزل مئے پیر ءُ عاجزیں ماسیں شال ایں۔ شال ءَ ما سر باں، ادا ما وتی چاریں لوٹاں سرکار ءِ دیما ایر کناں، ما ادا استیں نندانک جناں، دھرنا دیاں، ننداں تاکہ ہمے لوٹ پیلو بہ بنتیں۔ اصل ءَ منی امیداں چہ سک زیادہ گیش ایں۔ یک ترسے ءِ ماحولے بوتا کہ گوستگیں 10 ءُ 12 سال ایں، آ ترس ءِ ماحول درتکا، مخلوق بزگ ایں، اے ریاست ءَ بلوچ ءَ را خاص طور پر سک بزگ کرتا۔ منی خیال ءَ مخلوق ءِ مہر ءُ محبت ہمے وڑ ایں کہ ما نوں پشت ءَ کنزت کت نہ کناں۔ مئے ماس، مئے گوہار، مئے براس، ہمے پیر ءُ کماش، ہمینچو باز مئے روانکار ءَ سول سوسائٹی ءِ سنگتاں عزت دئیگا یاں کہ عزت راجدپتر ءِ توکا نمیرانیں الپازاں گوں نبشتہ کنگ بنت۔ عکس کشے ہوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔